الموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. This ayah also came after what we can call a debate about the changing of Qibla from Al-Quds, Bayt al-Maqdis, Jerusalem, towards Mecca, Al-Mukarrama, Al-Ard al-Ladhi Barakallahu Fiha. And what happened then, if we go a little bit before that, we know Allah Azza wa Jal has ordered the Prophet sallallahu alayhi wa sallam by the ayah, وَإِنْ لَنَرَى وَجْهِكَ فِي الْبِلَادِ فَلَنُوَلِّيَنَّكَ فِي الْأَرْضِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَأَيْنَمَا كُنْتَ فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ. And Allah Azza wa Jal said, even then, سَيَقُولُ السُّفَهَاءُ مَا وَلَّاهُمْ عَنْ قِبْلَتَهُمُ الَّتِي كَانُوا عَلَيْهَا. In another ayah, Allah Azza wa Jal said, وَأَيْنَمَا تُوَلُّوا فَتَمَّ وَجْهُ اللَّهِ. So there was so many things about this incident, the change of Qibla. But yet Allah Azza wa Jal, after many ayat, He comes back to the subject, telling us that with all what I've told you about and everything about this Qibla, it is not, ليس البر, البر, that the word or the noun or الكلمة التي تجمع مجامع الخير. And another ayah, Allah Azza wa Jal said, ليس البر أن تولوا, when he said, but what's the bir? The bir is all these 16 things that Allah Azza wa Jal, that these are the basics that we should understand when we do ibadah to Allah, when we have go towards Allah for something. And I would say, يعني الله عز وجل هنا وضع للناس, وضع لنا الأسس الصحيحة للبر. البر اللي هو الأساس لكل أعمال الخير. لذلك الله عز وجل يقول بر الوالدين, أو يقول ليس البر ولكن البر من اتقى, أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم. So the bir is what Allah هنا, what Allah Azza wa Jal has mentioned or put as first of all, الإيمان بالله واليوم الآخر والكتاب والنبيين, هذه الأسس اللي الله عز وجل وضعها. بعدين هنا الله عز وجل أيضا قال عن الصدقة والصبر في البأساء والضراء وحين البأس. And he started with the basics, الإيمان والأمور التي تتعلق بالعقيدة, وجاء بعدها بأمور تكون أقرب إلى التطوع والصدقة, ثم رجع إلى الفرائض بإقامة الصلاة وإيتاء الزكاة وهذا. فالآية هنا جعلت البر يقترن بين الإيمان والتصديق بما أنزل الله عز وجل والعمل. فالرسول صلى الله عليه وسلم يقول الإيمان ما وقر في القلب وصدقه العمل.
فهذه الآية تختلف عن عندما تعرف البر تعرفه بالإيمان والعمل. لكن إذا رجعنا إلى بداية الآية الله عز وجل يقول ليس البر، إذن ليس كل الأمور اللي قيلت عن أو كيف تتجه إلى القبلة وكيف وهل القبلة بهذا الاتجاه، ليس هذا من البر في شيء، وإنما البر هو من 16 موضع ذكرها الله عز وجل في هذه الآية. ماذا يقول لنا هذا المعنى؟ هذا المعنى يبين لنا شيء مهم جدا، إنه الاهتمام بأسس الأمور والأمور التي يقوم عليها الدين والأمور التي هي تكون السبب والأصل في العمل بين الناس والتقوى، هذا وليس سفاسف الأمور وليس الأمور التي حتى أن الله عز وجل لأنه وصف هؤلاء الذين أرادوا أو حتى قبل ما ينتقدوا وصفهم بالسفهاء وأن عملهم من السفه. So brothers and sisters, Allah عز وجل in here, he is mentioning to us that the most important thing, the birr, which is the noun that is a collective of all goods, all good deeds, is al-Iman billah, the faith, and those things that we have to do, like sadaqat, like sabr, like iqamat salah, all these things are the birr. Now, and what happened that Allah Azza wa Jal is telling us, it doesn't matter how, where or how you feel, try to do what direction you take or what which way when you do salah, because at the end of the day Allah Azza wa Jal says وَلِلَّهِ الْمَشْرِقُ وَالْمَغْرِبُ فَأَيْنَمَا تُوَلُّوا فَتَمَّ وَجْهُ اللَّهِ. So whoever this, the lesson here for us is to understand that there are matters that's very important that we should stick to, we should fight for, we should work with, we do everything with the serious and the substances and the matter that are important to us as Ummah. And if we go and take that, Allah Azza wa Jal told us to in هذا القرآن يهدي للتي هي أقوى. Indeed, this book is going to guide you to the best and the straightest way you can ever imagine. Now, let's take another thing that Allah, another ayah, Allah Azza wa Jal said, وَلْتَكُنْ مِنْكُمْ أُمَّةٌ يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَيَدْعُونَ إِلَى اللَّهِ. So Allah Azza wa Jal, and if we go, this, يعني الآية التي قالت وَلْتَكُنْ مِنْكُمْ أُمَّةٌ يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ، هذه أوجدت شيء هون. هذا الأمر اللي الله عز وجل طلب منا فيه وجعله فرض على الأمة أن يكون فيها من يأمر بالمعروف وينهى عن المنكر. والرسول صلى الله عليه وسلم لأنه سئل قال الأمر بالمعروف والنهي عن المنكر لأئمة المسلمين وعامتهم. And this is also واجب على الأمة، أيضا هو حق للأمة، حق للأمة أن تمارسه
دون ممارسة الضغوط عليها، دون تعرضها للسجون أو أي شيء. فإذا بنطلع كيف أن الله عز وجل هذا التطبيق كان، لأنه الناس بدأت تركت التطبيق الأساسي لهذا الأمر وأخذت سفاسف الأمور وصارت تعمل ليس بليس البر، راحت تطلع لنا أو ما يقال لها السعودية أو وما سميت بمملكة، ويعني هؤلاء الناس نصبوا عن أنفسهم يعني مملكة. بالعربي تعني أنك مملوك، يعني أنه هذه الأرض مملوكة بأهلها ببهيمها بكل شيء لعائلة. هذه العائلة من سنين قامت ومارست يعني ما يوجد عندهم انهم هم اصحاب ملك بغير وهم بغير حق، لان الله عز وجل يقول: الا يظن اولئك انهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. الله عز وجل عندما يقف امام الله عز وجل رايح يسالهم: لمن الملك اليوم؟ لله الواحد القهار. هذا جواب كل الخليقة. هؤلاء قاموا وأخذوا الأمر بالمعروف والنهي عن المنكر اللي هو حق واجب الأمة وحقها، وحطوه في دائرة ميتة اشتغلت في الأمة لسنين. يفتخر اليوم ملحدي هذا البلد بأنه أكثر البلاد في نسبة إلحاد على الأرض. هؤلاء وضعوا الأمر بالمعروف والنهي عن المنكر في دوائر، جعلت منهم أناس لا يخافون الله، جعلت تركت سلطوها على العباد وعلى البلاد، وأخذوا يعني وانتهى الأمر بأن هذه الزمرة أو هؤلاء الناس حولوا الأمر بالمعروف والنهي عن المنكر إلى ما يقال له الفساد والضلال، لجنة الفساد والضلال، ليقف مترفيها أمام كل الناس ويقولوا بكل وقاحة للعالم أنه ما هي الأشياء التي سيعملوها حتى يكرسوا هذا الفساد في الأمة. I say brothers and sisters, the last thing about that Allah عز وجل when he ordered الأمر بالمعروف والنهي عن المنكر, it was the duty of the Ummah and the right to. And there are what so-called countries today who made this as a department, as a committee, and for decades they were working to produce the most atheist, with the highest percentage of atheists in the Muslim world, or the world. And at the end, they turned that department into what they call the fun department, or al-fasad wal-dalal. Instead of calling for the cause of Allah, they want to entertain people with everything that Allah Azza wa Jal has forbid. And subhanAllah, I ask Allah Azza wa Jal to help this ummah to get rid of those shayateen and make sure that Allah Azza wa Jal will replace them who have taqwa and khawf min Allah, and who are able to govern to the book of Allah and the sunnah of His Messenger.
سأل الله عز وجل الهدى والضلال، الهدى الهدى لنا ولكم، وأن يبعدنا عن الضلال. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا اغفر لنا ولكم وارحمنا إنك أنت الغفور الرحيم. صلى الله عليه وسلم.